السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امید ایں شما سجیں وش و جوڑ ئے۔ سجن چہ ساری وا اگر شما منی چینل توکا نیو ئے تو منی چینل سبسکرائب بکنے، بیل آئیکن بٹن بجنے، بالکل فری ایں۔ مرچی من شمے واسطہ آرتاں شریں شریں بلوچی دوچی ٹکانی ڈیزائن۔ مرچی کی ویڈیو توکا صرف ما مزنیں ٹکانی ڈیزائن پیش دارنی۔ اے کہ ٹک انو شما گندگ ئے، اشی ءِ نام ایں دری کہنیں زید۔ اے سک نوکیں دوچے۔ اشی ءِ علاوہ اے دوچ اے شما پیسرا بھی ما پیش داشتاں، اشی ءَ را بانورے گفٹ بھی گوشنتیں اور اشی ءَ را لاڈوکی زامات ہم گوشنتیں۔ اشی ءَ ما ناما نزانگ ءَ اوں۔ یعنی ما مرچیگیں ویڈیو توکا بازیں انچیں دوچ شیئر کنگ ءَ اوں کہ آئینی ما ناما شری سرا نزانگ ءَ اوں، لیکن ما اشی واسطہ بھی یک حلے کشتا، حل ءَ سولوشن ءَ ما شمارا دیما ویڈیو توکا گوشیں۔ لیکن آئی چہ ساری ءَ اگاں انگت تک شما منی ویڈیو را لائک نہ کتگے تو پلیز پہلا منی ویڈیو را لائک بکنے، اے شمے نیمگا چہ منی واسطہ دوستی محبت ایں۔ مرچاں ویڈیو را لائک کنگے توکا سجیں باز کنجوسی کنگ ئے۔ ایشیں کہ ہما مردم کہ لوٹی ما آئی ناما مینشن بکنی وتی ویڈیو ءِ توکا، آئی را گدے رنگے گما گدے دوچے نام گوشگ پڑیتیں اور انشاءاللہ ہر کس کہ ناما گوشیتیں نیکسٹ ویڈیو توکا ما آئی ناما مینشن کنی۔ اے دوچے نامے بیائے بچارے مئے آپسرا۔ اچھا، مینشن کنگ ءَ چہ مراد ہمیشیں کہ دیمے ویڈیو ءِ توکا ما آئی باقاعدہ ناما گریں کہ فلاں کسا اے دوچے نام شر گوشتا۔ او دگہ یک ہبرے کہ ما دوچے ناما پہلا تصدیق کنیں، یعنی کہ شریں دوچگیرے ءَ چہ جست کنائینیں، گڑا آئی ءِ بعد ہی ما شمارا وتی نیکسٹ ویڈیو توکا مینشن کنیں انشاءاللہ۔ مرچی وہ ما صرف شمارا ٹکانی ڈیزائن پیش دارنگ ءَ اوں، لیکن ویسے ہی ما یک جنرل ہبرے کنگ لوٹیں کہ ہما کس کہ آئی را گد زورگ ءِ توکا دلچسپی یا سیریسلی زورگ لوٹی، آئی را ما باز سمپلیں پروسیسے گوشتا کہ منی ڈسکرپشن باکس ءَ چیک بکنتی، اودا منی انسٹاگرام I D mention کتا، ما انسٹاگرام ءَ منا ڈی ایم بکنے۔ گڑا شمارا ما نمبر ءَ دئیں، ہما نمبر ءِ تھرو منی مردم شمارا دوچ پرووائیڈ کنتیں، دوچانی فوٹو را دنتیں اور آئینی قیمت ءَ نہ گوشیتیں۔ او ہرچ کہ ڈیٹیل شما لوٹے دوچانی بارے ءَ جست کنگ لوٹے، دوچش صاف آں کہ صاف نیاں، نزدیک ءَ چہ فوٹو را بدیے یا ویڈیو ءَ شر بکنے را بدیے یا انچ ٹیپ ءَ چہ ناپ بکنے را بدیے، ہر چیز کہ شما گوشے آ چیزا شمے واسطہ کننتیں۔ چیا کہ تصدیق کنگ شمے واسطہ ضروری ایں۔ آن لائن بزنس سرا ہر یکے یقین کت نہ کنتیں۔ اے ہبرا ما شری سرا سمجھیں۔ او دگہ یک ہبرے بھی ما شمارا کلیئرلی گوشگ لوٹیں کہ اے جو شما گد لوٹائینے یا شما گد وتی واسطہ آرڈر کنے، اشی توکا منی کوئی پروفٹ نیستیں۔ اے صرف ہمیشیں کہ آئینی یک پروموشنے ما کنگا اوں آئینی واسطہ کہ آئینی بزنس کمو پروموٹ بہ بیتیں منی ویڈیوزانی تھرو، چیا کہ انچو بھی منی کاریں دوچانی ویڈیو دیگ۔ گڑا منی وجہ چہ اگہ یکے ءِ فائدہ بیتیں، اگہ یکے ءِ بزنس پروموٹ بیتیں، اے و باز شریں ہبریں، چیا کہ مو وت بھی انو یک سوٹے آرڈر کنائینتا وتی خاصیں مردمے ءِ۔ اے ہبر ءَ ما دیریں کلیئر کنگ لوٹگ ءَ اتوں، چیا کہ انسٹا بھی لہتیں مردماں منا ڈی ایم کتگ ءَ، جیسے کہ اے سمجھ کے کہ بزنس منیگ ایں، گڑا ما گوشگ لوٹیں کہ بزنس منی نئیں، جسٹ ما یک وسیلہ اوں، یک ذریعہ اوں شمارا شمے پسند ءِ گد دلوائینگ ءِ واسطہ کہ دیم والا مردم بھروسہ ئیگ ایں، ہمے وجہ چہ ما شمارا آئی نمبر ءَ دئیں تاکہ شما وت شری سرا رابطہ بکنے، وت شری سرا ہبر بکنے، وتی دوچانی قیمتانا پیم بکنے، پدا آرڈر بدیے۔ منا امید ایں مرچیگی ویڈیو ءِ توکا ما شمے گنا دوچانی ٹک بھی شیئر کتگاں شری سرا، اور اشی ءِ علاوہ ما شمارا پروسیس بھی شری سرا گوشتا، طریقہ کار بھی شری سرا گوشتا کہ شمارا چو آرڈر کنگی اور آرڈر ہمائی را شما دئیگے دیم والا مردم بھروسہ والا ایں۔ اور شما وت آئی گنا جب ہبر کنے، جب رابطہ کنے، شمارا شری سرا اندازہ بیتیں کہ دیم والا مردم چونی۔ پیمنٹ چیز شما وت وتی مرضی چہ ڈیسائیڈ بکنے کہ شمارا چون را دیگے، یعنی کہ شمے و دیم والا مردمے درمیان بیتیں ہبر۔ مرچیگی واسطہ ہمیچو، نوں منا اجازت بدیے، دعائانی توکا یاد بکنے۔ Thanks for watching. اللہ حافظ۔